الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، سيد الأولين والآخرين، قائد الغر المحجلين، حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال ربكم ادعوني أستجب لكم. صدق الله مولانا العلي العظيم. مسلمان ڀائرو، الله جي پاڪ ڪلام جا جيڪي لفظ توهان جي سامهون تلاوت ڪيا آهن، رب العالمين جل شانه فرمائي ٿو، وقال ربڪم ادعوني استجب لڪم، ۽ توهان جي پالڻهار حڪم ڏنو آهي ته توهين مون کان دعا گهرو ته آئون اوهان جي دعا قبول ڪيان. رب العالمين فرمائي ٿو ته اي منهنجا ٻانهو، اي منهنجا بندؤ، توهان مون کان دعا گهرو ته مان توهان جي دعا قبول ڪيان. سبحان الله. ان الذين يستڪبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين، جيڪي منهنجي عبادت کان، منهنجي دعا گهرڻ کان منهن موڙين ٿا، وڏائي ڪن ٿا دعا گهرڻ کان، وڏائي ڪن ٿا الله جي اڳيان سوال ڪرڻ کان، انهن کي جلد ذليل بڻائي جهنم ۾ اڇلايو ويندو. ٻه ڳالهيون آهن. هڪڙو الله فرمائي ٿو دعا گهرو ته قبول ڪيان. ٻيو رب فرمائي ٿو جيڪڏهن دعا گهرڻ کان توهين وڏائي ڪندؤ، مون کان دعا نه گهرندؤ، توهان کي ذليل ڪري جهنم جي باهه ۾ اڇلايو ويندو. ان جو مقصد ته الله چاهي ٿو ته منهنجا ٻانها مون کان گهرندا رهن، مان انهن کي ڏيندو رهان. دعا گهرڻ ڇڏي ڏيڻ بندگي جي شان جي خلاف آهي. ٻانهو هر وقت پنهنجي مالڪ جي در جو محتاج رهندو آهي ۽ الله تعاليٰ جل شانه کي اهو ٻانهو وڻندو آهي جيڪو ان جي اڳيان آزي، التجا ۽ بک جهليون ويٺو هوندو آهي. حديث پاڪ ۾ آهي، من لم يسأل الله يغضب عليه، جيڪو الله تعاليٰ کان دعا نه ٿو گهري ته الله ان تي ڏمرجي ٿو، الله ڪاوڙجي ٿو ته مون کان گهرو ڇو ٿا. دنيا جي ماڻهن کان توهان گهرندؤ نه، هڪڙو ڀيرو گهرو ڏيندا، ٻيو ڀيرو گهرو ڏيندا، ٽيون ڀيرو گهرو ڪاوڙجي پوندا، چوٿون ڀيرو گهرو توهان تي ڏمرجي پوندا، مون کي بيزار ڪري ڇڏيو اٿئي. ڏيڻ جي بجاء اهي توهان سان وڙهڻ جي لاء اچي ويندا. پر الله اهڙو ڪريم آهي جو جيترا ڀيرا گهرندا وڃو ڏيندو رهندو ۽ جي نه گهرو ته الله تعاليٰ ڪاوڙجندو. خصوصاً رمضان المبارڪ جو مهينو دعائن جي قبوليت جو مهينو آهي. روزيدار جڏهن الله تبارڪ و تعاليٰ جل شانه کان دعا گهرندو آ ته ڪريم رب روزيدار جي دعا رد نه ڪندو آ. ان جي لاء حڪم اهو آهي ته توهان روزي سان هجو، پنهنجي لاء دعا گهرو، پنهنجي ايمان جي سلامتي جي دعا گهرو، ان کان پوء پنهنجي ٻچن جي لاء دعا گهرو، پنهنجي پيء ماء جي لاء لازمي دعا گهرو، پنهنجي اوڙي پاڙي جي لاء دعا گهرو، پنهنجي عزيزن قريبن جي لاء دعا گهرو، پنهنجي وطن جي لاء دعا گهرو، پنهنجي استاد پير مرشد جي لاء دعا گهرو، ڇو ته اهو دعائن جي قبوليت جو موقعو آهي. روزيدارو! توهان جا اهي روزي وارا مرجهايل چهرا، بک ۽ اڃ وارا چهرا الله کي ڏاڍو وڻندا آهن. توهان جي روزي جي دوران گهريل ڪا به دعا الله وٽون رد نه ٿيندي آهي. ان جي لاء سرڪار دو عالم صلي الله عليه وسلم جن پنهنجي امت کي رمضان جي ڏينهن ۽ راتين جي ترغيب ڏني آهي ۽ حديث پاڪ آ صحيح ابن حبان ۾ ۽ امام ابن خزيمه روايت آندي آ، ثلاثة لا ترد دعوتهم. ٽي ماڻهو اهڙا آهن جن جي دعا ڪڏهن به رد نه ٿيندي آهي. ٽن ماڻهن جي دعا يقيناً قبول آهي. ڪهڙا؟ الصائم حتي يفطر، روزيدار روزي کولڻ تائين. پورو ڏينهن ان جي لاء موقعو آهي دعائون گهرڻ جو، جيڪا دعا گهرندو ويندو الله قبول ڪندو. ۽ والامام العادل، عدل وارو بادشاهه، انصاف وارو حڪمران، پنهنجي راء جي رعيت سان عدل ڪرڻ وارو بادشاهه جيڪو ٻڪ کڻي دعا گهرندو آهي، ان جي دعا الله رد نه ڪندو آهي. ودعوة المظلوم يرفعها الله فوق الغمام. وتفتح لها ابواب السماء ويقول رب وعزتي لانصرنک ولو بعد حين. ٽين مظلوم جي دعا رد نه ٿيندي آهي، جنهن سان ناجائزي، ناانصافي ٿي وئي، جنهن جي حق تلفي ٿي وئي، جيڪو مظلوم آ، سائين فرمائن ٿا ته ان جي دعا ڪڪرن کان مٿي چڙهندي آهي. ان جي لاء آسمان جا دروازا کلي ويندا آهن. جيڪو دعا مظلوم گهرندو آ، الله فرمائيندو منهنجو توسان وعدو آ، تنهنجي مدد مان ڪندس، ولو بعد حين، پر ڪجهه دير سان ئي سهي، ڇو ته الله جي ڪمن ۾ حڪمتون هونديون آهن. ڪڏهن ڪڏهن دعا جي قبوليت ۾ ظاهر ٿيڻ ۾ دير لڳندي آهي پر انڌير نه ٿيندو آهي. چئو الله وٽ دير آهي پر الله وٽ دير آهي پر ولو بعد حين. سائين فرمائن ٿا الله فرمائي ٿو ته ڀلي ٿوري دير سان ئي سهي پر منهنجو وعدو آ مظلوم تنهنجو مددگار مان الله آهيان. سبحان الله. سمجهو ٿا اهي ٽي دعائون ڪڏهن به الله تعالي رد نه ٿو ڪري ۽ حضرت ابو امامه رضي الله تعالي عنه کان روايت آ لله عز وجل عند كل فطر اتقاء هر افطاري جي ٽيم تي افطاري جي وقت ۾ الله تعالي گهڻن ماڻهن کي بخشي جنت جو حقدار جيڏي مهل روزي کولڻ جو وقت اچي نه اهو توهان جي لاء موقعو اٿو غنيمت جو. روزي کولڻ کان ٻه، چار، پنج منٽ اڳ ۾ جيڪي دعا گهرندو اها توهان جي دعا رد ناهي. يا اها تڙي کڙي توهان کي ملندي يا ڪجهه ڏينهن کان پوء ملندي يا وري ان جو بدلو توهان کي جنت جي صورت ۾ ملندو پر دعا توهان جي رد ٿيندي ئي نه. ته انهي وقت جو قدر ڪجو، اهو وقت جيڪو آهي سو توهان جي لاء هيرن موتين جهڙو قيمتي آهي. ڪهڙو؟ روزي کولڻ جو وقت. ۽ سيدنا ابو سعيد خدري رضي الله تعالٰي عنه کان روايت آهي مسند البزار ۾ سرڪار فرمايو ته ان لله تبارڪ وتعالي اتقاء في ڪل يوم وليلة يعني في رمضان رمضان جي هر ڏينهن ۾ هر رات ۾ الله تعالي مجرمن، ڏوهارين، گنهگارن کي بخشي جنت جو حقدار بڻائي. هر ڏينهن ۾ هر رات ۾. وان لڪل مسلم في ڪل يوم وليلة دعوة مستجابة هر مؤمن هر مؤمنياڻي جي روزي دوران. ڏينهن جو، رمضان جي رات جو هڪڙي دعا ته الله وٽ يقينن قبول. سبحان الله سبحان الله. ڏينهن هجي يا رات هجي، توهان جي هڪڙي دعا ته ضرور اگهامندي آهي. تنهن جي ڪري دعا گهرڻ ۾ ٿڪجي نه پوندا ڪيو. فإنه لن يهلڪ احد مع الدعاء، دعا گهرڻ وارو ڪڏهن به هلاڪ نه ٿيندو، نقصان نه ڏسندو. جيڪو دعا پيو گهرندو آهي نه، پيو گهرندو، پيو گهرندو، اڻ ٿڪجي دعا پيو گهرندو، الله تعاليٰ ڪڏهن ان کي هلاڪت ۾ نه وجهندو. اها دعا ان کي هلاڪتن کان، بربادين کان بچائي سلامتي جي ڪناري تي پار ڪندو. ۽ سرڪار دو عالم صلي الله عليه وسلم فرمايو، امام بيهقي روايت آندي آ، امام حسن رضي الله تعالٰي عنه روايت فرمائن ٿا، ان لله عز وجل في كل ليلة من رمضان 600 الف عتيق من النار، رمضان جي هر رات ۾ الله تعالي 6 لک حضور جا امتي جهنم کان آزاد ڪندو. گهڻا؟ 6 لک امتي رمضان جي هر رات ۾ جهنم کان آزاد ٿيندا آهن. ۽ سائين فرمائن ٿا فاذا ڪان آخر ليلة اعتق الله بعدد من مضي، جڏهن رمضان جي آخري رات ايندي آ ته پوري رمضان ۾ جيترا ماڻهو بخشجي ويا اوترا وري هول سيل ۾ ان آخري رات ۾ بخشجي ويا. يعني پورو مهينو 6 6 لک هر رات ۾ بخشبا آهن ۽ آخري رات ۾ وري جيترا به پوري رمضان ۾ ٻانها جهنم کان آزاد ٿيا نه، اوترا ٻانها ان ڳاڻيٽي جي حساب سان آخري رات رمضان جي ۾ بخشجي جهنم کان آجا جنت جا حقدار ٿيا. الله تعالي اسان سڀني کي رب آزاد فرمائي. اسان سڀني کي منهنجو ڪريم رب جنت نصيب فرمائي. ۽ آقا دو جهان صلي الله عليه وسلم فرمايو، اذا کان اول ليلة من شهر رمضان فتحت ابواب الجنان، جيئن رمضان جي پهرين رات چنڊ بيهندو آ ته جنتن جا هڙئي دروازا رب کولي ڇڏيندو آ. فلا يغلق منها باب واحد الشهر كله، پورو مهينو انهن مان هڪڙو به دروازو بند نه ٿيندو آ، سڀئي دروازا جنت جا کليا رهندا آهن. وغلقت ابواب النار فلم يفتح منها باب الشهر كله، ۽ سرڪار فرمايو ته جيئن رمضان جو چنڊ بيهندو آ ته جهنم جا هڙئي دروازا بند ڪيا ويندا آهن، پر اهڙو بند ٿيندا جو پورو رمضان هڪڙو به دروازو کلندو نه، هڙئي جهنم جا در بند ۽ جنت جا هڙئي در کليل هوندا. وغلت قطاف الجن، ۽ جيڪي شرير جن آهن انهن کي قيد ڪيو ويندو آهي. جيڪي شرير شيطان آهن، گمراهه ڪرڻ وارا شيطان آهن، انهن کي قيد ڪيو ويندو آهي ته جيئن ٻانها آجا ٿي الله جي عبادت ڪن. سبحان الله. ونادى مناد من السماء كل ليلة الى انفجار الصبح، هر رات ۾ باک ڦٽڻ تائين، پرهه ڦٽڻ تائين، هر رات ۾ الله جي طرفان اعلان ٿيندو آ، اي نيڪي ڪرڻ وارا اٿو، نيڪي ڪمايو، وقت نيڪي ڪمائڻ جو اچي ويو اٿو. هر رات ۾ اعلان ٿيندو آ، اي براين ڪرڻ وارا رڪجي وڃو، بند ٿي وڃو، برايون بند ڪيو، رمضان براين جي سيزن ناهي، نيڪاين جي مد آهي. ملائڪ اعلان ڪندا آهن، هر رات ۾ سڄي رات اعلان ٿيندو آهي، باک ڦٽڻ تائين، پوء ڦٽڻي تڪ يي پوري رات اعلانات هوتي رهتي هين ڪه اٺو! اي نيڪي ڪرني والو نيڪي ڪرو يه موقع هي تمهين رب ني ملايا هي نيڪي ڪرني ڪا. गुनाहों का नहीं, ये अपने रब को मनाने का। सुभान अल्लाह, सुभान अल्लाह। هل من مستغفر يغفر له، توهان مان آهي ڪو بخشش گهرڻ وارو ته ان جي بخشش ڪئي وڃي؟ وهل من تائب يتوب الله عليه، آهي ڪو توهان ۾ توبه تائب ٿيڻ وارو ته الله ان جي توبه قبول ڪري؟ هل من داع يستجاب له، توهان مان آهي ڪو دعا گهرڻ وارو ته ان جي دعا قبولي وڃي؟ آهي ڪو توهان ۾؟ ائين رات جو پوري رات اعلان ٿيندا آهن، الله جي طرفان اعلان ٿيندا آهن. الله اڪبر. هل من سائل يؤتي سؤله، توهان مان آهي ڪو سوال ڪرڻ وارو، گهرڻ وارو ته ان جو سوال پورو ڪيو وڃي؟ ائين اهڙو سخي ٻيو نه ٿيندو جيڪو خيرات به ڪري وري سڏي غافلن کي سڏي ته اچو اچو منهنجي خيرات جو ونڊ ونڊجي ٿو اچي وڃو. ۽ مٺا اسان جو رب اسان کي سڏي، اسان جو مالڪ اسان کي پڪاري ته اچو ته معافي ڏيان، اچو توبه قبول ڪيان، سوال ڪيو ته قبول ڪيان، بي اولاد آهيو ته اولاد ڏيان، بيمار آهيو ته صحت ڏيان، دردمند آهيو درد لاهيان، قرضي آهيو قرض لاهيان، پٽ ڪونه ٿيو اچو پٽ ڏيان، بيمار آهيو اچو شفا عطا ڪيان. پوري رات رب جا اعلان ٿين ۽ اسين ستا پيا هجون، اسين غفلت ۾ هجون ته اسان جي قسمت جي بيحد بخشش جا ڪيئي باب کليا، جيڪي جاڳيا ٿي تن کي ڏاج مليا. او بيحد بخشش جا ڪيئي باب کليا، جيڪي جاڳيا ٿي تن کي ڏاج مليا. تو نه طلب ڪئي ويا انعام هليا، ستي سڄڻ ويا، داخل ڪان پئي، اٿي رات اسر، پکين لاتي نئين، اٿي رات اسر، پکين لاتي نئين، ٻولي ٻاجهاري، تن جي قرب ڪئي، اٿي رات اسر. او ٻوڙا ڪن ته ڪري، جاڳيا جيت پکي، پر ڪنهن هوء جي مٺي بات بچي، سڀ کي سائينء جي آهي طلب تکي، پر وهمن ۾ تنهنجي رات وئي، اٿي رات اسر. نبي جي نياڻي، جنت جي مالڪياڻي، علي جي راڻي، محمد ڪريم جي نياڻي، حسنين ڪريمن جي اما، سياري جي رات، ڊگهي طويل رات، ٻه رڪعتون نماز نفل نيت ڪري ته ٻن رڪعتن ۾ 30 سيپارا قرآن. سبحان الله، سبحان الله. ٽيهون ختمو پورو ٿي وڃي مٿو فجر جي اذان اچي، الصلوة خير من النوم، اوڏي مهل روئي چئي ٿي مولا رات ڪيتري ننڍڙي ٺاهي اٿئي، محمد جي نياڻي ٻه رڪعتون پڙهي دل نه ٺاري رات ڪيئن پوري ٿي. رسول اڪرم هادي عالم صلي الله عليه وسلم جن رات ٿيندي آ ته تڏو چٽائي ان تي قيام ڪندا آهن، بيهندا آهن، بيهي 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 الله جي حضور نماز ۾ بيهي پير مبارڪ سڄي پيا، پير ڦاٽي پيا، پيرن مان خون نڪتو جيڪو ان تٽي تي نشان آهي. پوري رات منهنجو سهڻو حبيب ائين قيام ڪيو جو الله عائشه صديقه چيو يا رسول الله تنهنجي ته اڳين کي به رب بخشي ڇڏيو آهي، تنهنجي ته پوين کي به رب بخشي ڇڏيو آهي، توهان ڇو ايڏي رياضت ٿا ڪيو؟ پاڻ فرمايو افلا اڪون عبدا شڪورا. اي عائشه ڇا مان پنهنجي رب جو شڪر گذار سبحان الله. هڪڙي روايت ۾ آ ته حضرت بي بي فاطمة الزهرا سائڻ جي گهر ۾ ٽي ڏينهن فاقو ٿيو. ٽي ڏينهن گهر ۾ تئوڻ نه ٿي، چلهو گرم نه ٿيو، ماني ٽڪر نه ٿيو، ٽي ڏينهن. ظاهر آ ننڍڙو امام حسن، شهزادو امام حسين بکارا ويا. امڙ کان پنهنجي ٻچن جي بک برداشت نه ٿيندي آ. پوء پنهنجي ٻچن کي حضرت امام حسن امام حسين کي فرمائين ته ٻچا وڃو منهنجي بابا سائين پنهنجي نانا سائين وٽ وڃو متان اتي ڪا توهان کي کاڌي جي شيء ملي وڃي. شهزادا آيا پر ڪا به کاڌي جي شيء نظر نه آئي. واپس موٽيا چيو اما اسان نانا سائين جي حويلي شريف ۾ وياسين پر اسان کي ڪا به کاڌي جي شيء نه ملي. چي ڀلا توهان اتي ڪا شيء کاڌي جي ڏٺي؟ شهزادن عرض ڪيو، امان ٻيو ته ڪجهه نظر نه آيو، تڏي جي مٿان خون جا نشان نظر آيا. ٿي سگهي ٿو ڪو ٻڪرو ذبح ٿيو هجي، گوشت آيو هجي، ان جو تڏي تي نشان نظر آيا. بي بي فاطمة الزهرا پنهنجي ٻنهي ٻچڙن کي ڪڇ ۾ ورتو ته حضور عليه الصلوة والسلام جن جي خدمت ۾ آئي. چهرو غمزده هيو، بکارو اڃارو چهرو هيو ۽ سرڪار دو عالم صلي الله عليه وسلم جن جي اڳيون آئي. سائين فرمايو ته پٽ فاطمه اڄ تنهنجو چهرو غمزده ٿو ڏسان. سيده خاتون جنت عرض ڪيو ته بابا سائين اڄ جي منهنجي امڙ خديجة الڪبريٰ هجي ها. منهنجي ٻچن جو خيال رکي ها. ٽيون ڏهاڙو آ جو منهنجي ٻچن ڪجهه نه کاڌو آ. سائين فرمايو ته پٽ فاطمه تنهنجي ٻچن ٽن ڏينهن کان ڪجهه نه کاڌو آ، تنهنجي بابي محمد ڪريم اڄ ستون ڏينهن آ ته کاڌو آ. بابا سائين توهان جي تڏي تي خون جا نشان نظر آيا آهن، ٻچن سمجهيو شايد ٻڪري ذبح ٿي آ، ڪو گوشت آيو آ. پاڻ فرمايو پٽ فاطمه اهو خون جيڪو تڏي تي نظر آيو آ، اهو ٻڪري جو ناهي، تنهنجو پيء انهي مصلي تي بيهندو آ، رات جو قيام ڪندو آ، ان جا پير سڄي پيا، پير ڦاٽي پيا، اهو خون جا نشان آهن. ڪامل ڪنبندا ويا، ائين چوندا ويا، لا وٺجو راهه رسول جي. پنجئي وقت نماز جا. روزا رکندا ويا، ائين چوندا ويا، لا وٺجو راهه رسول جي. او ڪامل ڪنبندا ويا، ائين چوندا ويا، لا وٺجو راهه رسول جي. هڪڙو اصحابي چئي ٿو ته رات جو وقت هيو، بيت الله شريف ۾ آيس، ڪعبة الله جي چوڌاري طواف پيو ڪيان، هڪڙو ماڻهو ڏٺم جيڪو مقام ابراهيم، جيڪي حضرت ابراهيم خليل جا پير مبارڪ ڇپيل آهن نه، مقام ابراهيم وٽ هڪڙي ماڻهو کي ڏٺم جيڪو الله اڪبر چئي بيٺو قيام ۾ قرآن به پڙهي پيو ۽ روئي به پيو، قرآن پڙهي پيو، روئي پيو، هڪڙي رڪعت ۾ بيٺو رهيو، قرآن پڙهندو رهيو، روئندو رهيو. مون سوچيو اڄ سڄي رات مان ڪعبي جو طواف ڪندس. مون طواف پئي ڪيو، ڪعبي جي چوڌاري پيو ڦريس. ان ماڻهو کي هر چڪر سان ڏسان ته مقام ابراهيم جي پاسي ۾ روئي به ٿو، قرآن پڙهي ٿو، تان جو پوري رات گذري وئي، اهو ماڻهو. مصطفيٰ ڪريم جو خليفو حضرت عثمان غني رضي الله پوري رات هڪڙي رڪعت ۾ پوري رات قرآن جو ٽيهون ختمو پورو ڪيو بيٺي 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 هڪڙي رڪعت اسان جي ننڊ پوري نٿي ٿئي، اسان جي غفلت نٿي کٽي. ههڙو مبارڪ مهينو رمضان اچي ويو آهي ته به اسان جي سستي نٿي لهي. ٽي وي کان اسان کي واندڪائي نٿي ملي، موبائل کان اسان کي واندڪائي نٿي ملي. منهنجا ڀائرو، 10 ڏينهن رمضان جا گذري ويا. ڪلهه چنڊ ڏٺو ٿو وڃي. جي؟ باقي جيڪي ڏهاڙا بچيا آهن نه، 17 اٺ ڏينهن، اهي به ائين گذري ويندا جو خبر ڪونه پوندي. مٺا وقت اٿو، پاڻ ملهايو. هر رات ۾ اعلان ٿئي ٿو ته اچو، اٿو، الله تعاليٰ کان رحمت جي خيرات حاصل ڪيو. رب جي رحمت سڏي ٿي پئي، وٺڻ وارا وٺن ٿا. ونڊ حاصل ڪن ٿا. جيڪڏهن اسين ستا غفلت ۾ رهجي وياسين ته مٺا نقصان اسان جو پنهنجو آ ٻئي ڪنهن جو نقصان ناهي. آقاء دو جهان صلي الله عليه وسلم فرمايو ته عند کل فطر من شهر رمضان کل ليلة عتقا من النار ستون الفا هر روزي جي افطاري جي وقت ۾ روزانو الله تعالي 60,000 مجرم جيڪي دوزخ جا حقدار ٿي چڪا آهن اهڙا 60,000 ماڻهن کي بخشي جنت جو حقدار بڻايو. فاذا كان يوم الفطر اعتق الله مثل ما اعتق في جميع الشهر جڏهن عيد الفطر جو ڏهاڙو ٿيندو آهي ته جيڪي روزانو 60 60,000 بخشبا آهن نه ايترا ماڻهو مجموعي طرح ليلة عيد الفطر واري ڏينهن تي الله تعالي بخشي جنت جا حقدار بڻائيندو. ۽ امام طبراني معجم اوسط ۾ روايت آندي آ، منهنجي آقا فرمايو، ذاڪر الله في رمضان مغفور له، جيڪو رمضان ۾ الله جو ذڪر ٿو ڪري اهو بخشيل بڻجي ٿو. جيڪو ذڪر ڪري ٿو الله جو ذڪر، ڏسو لا اله الا الله اهو به الله جو ذڪر آهي، الله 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 اهو به الله جو ذڪر آهي، سبحان الله سبحان الله الحمد لله الله اڪبر الله اڪبر لا حول ولا قوت الا بالله اهو به الله جو ذڪر آهي، قرآن جي تلاوت ڪرڻ اهو به الله جو ذڪر آهي، مديني واري سائين تي درود ۽ سلام پڙهڻ اهو به ذڪر آهي. سائين فرمائن ٿا جيڪو ذاڪر آهي نه رمضان جي مهيني ۾ جيڪو ذڪر ڪرڻ وارو آهي اهو پڪا پڪ يقيني بخشڻ. وذائر الله فيه لا يخيب ۽ رمضان جي مهيني ۾ جيڪو دعائون گهرڻ وارو آ الله هن کي خالي نه ڇڏيندو آ. دعائون گهرڻ واري جون دعائون قبول، ذڪر ڪرڻ واري کي گناهن کان معافي. هي اهو مبارڪ مهينو آ جنهن ۾ الله تبارڪ و تعالي راضي ٿيندو آ. الله خوش ٿيندو آ پنهنجي ٻانهن جي مٿان. ڀائرو! اسان جي لاء هي هڪڙو سونهري موقعو آهي ته رمضان جا ڏينهن ۽ راتيون ملهائي ڏيکاريون. ڇا توهان تيار آهيو؟ عجب آهي رڳي رمضان جي جمعن تي ماڻهو شوق سان روزو به رکن ٿا، جمعي تي پنج نمازون به پڙهن ٿا، ڇنڇر ڇٽو. آچر تان جو ڏوهه ڪيو آ، سومر تان جو ڌڻ ٻڌو آ. ڇا اڱاري تي رمضان ساڳو ناهي؟ جيڪو رب جمعي تي آ، اهو اربع تي به اهو ساڳو رب آ. مٺا، اهي ڏينهن ڏيڻ وارا نه ٿيو، بلڪ پنهنجي رب جا سچا ٻانها بڻجو. رمضان کي ائين ملهايو جيئن مؤمن ملهائيندا آهن. واذا قاموا الي الصلاه قاموا ڪسالى قرآن ۾ رب فرمائي ته منافقن جي نشاني اها اٿو نماز جي لاء اٿندا ڪمزوري ائين پنهنجو ڳرندا مرندا دل نه ڪڍي مجبوري لاچاري ادا وڃون وري نماز پڙهي اچون مجبوري. پر مؤمن ٻانها ذوق سان، شوق سان، خوشيء سان نماز پڙهندا، خوشيء سان روزا رکندا، خوشيء سان قرآن جي تلاوت ڪندا، اها ايمان جي نشاني آهي. توهان رمضان جي عبادت ۾ سست نه هجو، غافل نه هجو، بلڪه چست هجو ۽ جيڪو باقي رمضان جا ڏينهن بچيا آهن انشاء الله هڙئي روزا به رکبا. ڏسو نه شيطان جو ڪم آ ماڻهن کي چڱي ڪم کان روڪڻ. شيطان جو ڪم آ ماڻهن کي چڱي ڪم کان روڪڻ. رمضان جو جي چنڊ بيٺو ته شيطان ٻڌجي ويا پر ان جا خليفا شيطان جا ويٺا آهن، شيطان جا چيلا، سمجهو ٿا؟ ڪڏهن ڪڏهن اهي شيطان جا چيلا ملن جي صورت ۾ به آهن، ملن جي صورت ۾. هاڻي هڪڙو پنهنجو فتنو ملن اٿاريو آهي ته تراويح نماز آهن ئي نه، تراويح ٿورو ڇو ٿا پڙهو؟ شيطان کي ته وري باهه آهي. هي جو تراويحون پڙهندا هيترا بخشجي ويندا. هاڻي اهو ڪنهن ڄٽ ڄاموٽ جڏهن يا شيطان نڪري چئي تراويحون نه پڙهو ته ماڻهو کلا هڻندس، لعنتون وجهندس. پر ملي جي صورت ۾ وڏي ڏاڙهي بيٺو آهي چوندو ڀلا تراويحون ته آهن ئي ڪونه، اها ڇا جي نماز ٿا پڙهو؟ اهي شيطان جا چيلا ملن جي صورت ۾ اٿيا آهن، تراويحون نه پڙهو. پڻهين تراويحون پڙهي ويو، ڏاڏو به پڙهي ويو، تنهنجو ڏاڏو، نانو، پڙڏاڏو سڀ پڙهي ويا، هاڻي توکي اتي حق نظر آيو آهي، هاڻي توکي اتي صحيح ڳالهه نظر آئي آهي، هينئر 1500 سال گذريا آهن، تراويحون پڙهندي پڙهندي پڙهندي. منهنجي ٻڌايو مان 59 سال عمر آ مان ته جڏهن به اکيون کوليون ته اهو تراويحون پيو ٿو ڏسان پنهنجي پڙهندي. روزانو تنهنجي عمر گهڻي هوندي؟ هي 70 سال، هي حاجي صاحب 75 سال. ابا توهان به ننڍپڻ کان تراويحون ڏسو ٿا يا نه؟ هي سڄو جهان تراويحون هاڻي ملي جي اک کلي آ ته تراويح نماز آهي ئي ڪونه ڇو ٿا پڙهو؟ اسان کي به خبر آ جيڪو توکي هيٺون خبر آ اسان کي توکي جنهن اٿاريو آ نه پاڻ ٻڌو پيو آ پر توکي نه کڻايو اٿس پوء انشاء الله تعالي اسان هن سان به منهن ڏنو آ تو سان به منهن ڏينداسين. تراويحون پڙهبيون جي تراويحون پڙهبيون ۽ روزا رکبا، جماعت جماعت سان پڙهبي، مسجد کي آباد ڪبو. ٻڌان ٿو ٻڌايان مالديپ ۾ ڏس مالديپ اسان جي اوڀر پاسي جو هندستان آهي، هندستان کان پريون جيڪو سمنڊ آهي هندي سمنڊ ان ۾ جزيرن جو ننڍو ننڍو ملڪ آهي مالديپ. ان ملڪ ۾ مون هڪڙو عجيب منظر ڏٺو. پورو ڏينهن پوري رات مسجدون کليون پيون. اسان وٽ ماڻهو نماز تي ايندا مسافر پاڻي جي بانگ اچي ٿي ڏيڍ بجي هڪ بجي پوء ماڻهو ايندا هڙو ٿڙو پهرين پراڻا پوڙها ايندا وري هوريان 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 ٻي بجي وري ويٺا ڏسندا ته مڙو ڪيڏي مهل ٿو اچي. سمجهو ٿا اسان نماز جي ٽيم تي اينداسين وري نماز پڙهي امام سلام ورائيندو ئي اسان وڃڻ لڳي پيا پر سائين مالديپ ۾ مون ڏٺو ته مسجدون 24 ڪلاڪ کليون پيون آهن ۽ تسبيون هيئن ٽنگيون پيون آهن مسجد جي ديوار سان ڪل لڳا پيا آهن ان ۾ سون جي تعداد ۾ هزارن جي تعداد ۾ تسبيون ٽنگيون پيون آهن ماڻهو ايندا اچي پنهنجو تسبيح کڻي ويهي ذڪر ڪندا، نفل پڙهندا، قرآن جي تلاوت ڪندا، 24 ڪلاڪ عبادت هلي ٿي. رات جو، ڏينهن جو، صبح جو، شام جو مسجدون کليون پيون الله جا ٻانها عبادت ۾ لڳا پيا. سبحان الله سبحان. نماز جو ٽيم ٿيندو پوء ته مسجدون ڀرجي وينديون هيون پر بغير مان منجهند جو ڏهين بجي، يارهين بجي، ٻارهين بجي مثال هڪڙي گهر ۾ پنج ڀاتي هن نه انهن جو دڪان آ هو گذر سفر دڪان تي آ ته انهي جو دڪان تي هڪڙي ماڻهو کي ويهاريندا باقي چار ڄڻا ته واندا آهن نه پوء وڃي مسجد ۾ ويهندا تسبيح ويٺا پڙهندا ذڪر ويٺا ڪندا سبحان الله انهن جو اڪثر ماڻهن جو پيشو آهي مڇي مارڻ. چوڌاري سمنڊ آ، مڇي مارڻ جو پيشو آ، پوء جيڪا مڇي پهرين مڇي ماريندا اها ٺاهي تيار ڪري مسجد ۾ کڻي ايندا. اهي مسجد ۾ جيڪي ماڻهو ويٺا آهن نه عبادت ۾، پوء ڪڏهن ڪيڏي مهل هن گهر مان ماني ايندي، هن. جيڪو الله جو ٿي ويندو، الله ان جو ٿي ويندو. پوء جنهن جو رب تنهن جو سڀ. چئو جنهن جو رب، جنهن جو رب تنهن جو سڀ. الله تبارڪ و تعالي اسان کي توفيق ڏي هي رمضان ملهائڻ جي، رمضان جي راتين ۽ رمضان جي ڏينهن کي ائين ملهايون جنهن ۾ الله راضي ٿئي، الله جو حبيب راضي ٿئي. بارڪ الله لي ولڪم في القرآن العظيم نفعني واياڪم بما فيه من الايات والذڪر الحڪيم اقول قولي هذا واستغفر الله العظيم لي ولڪم ولسائر المسلمين فاستغفروه انه هو الغفور الرحيم.